هما فينالمون هادو خمسة. هادي سيتي اون استوار كي تيان ان بو دو لا رياليتي. هادو خمسة ils n'ont pas choisi, ils étaient emprisonnés. Finalement, ils étaient sur le point de mourir en prison parce que la prison a dit qu'elle était surpeuplée et il y avait trop de maladies. C'est des jeunes qui aimaient trop la liberté. هما كانوا يديروا كيما حنا نقولوا يديروا النش بزاف، كانوا يديروا الطاباج، سيتي دي بون فيفون، كانوا تالمون كانوا يتبهلوا اي سو سون ريتروفي في اون افير اون بريزون. فينالمون ما نجموش يسيبورتو لا دوري تاع لومبريزونمون تاعهم. باختصار كي قاستهم لا كراس ابري لا avant la fin de la peine, ils étaient tellement joyeux que ils ont décidé de quitter le territoire à bord d'une embarcation de fortune parce qu'ils n'avaient pas de passeport ou de visa ou là. Ont décidé de chez Hargo. Finalement, ils ont réussi à collecter une petite somme d'argent chacun pour acheter l'embarcation et un moteur. Et ils ont tenté leur chance à bord d'une flouka. Ils ont mis deux jours au niveau de la mer. Bertessar, près des côtes espagnoles de Cabo de Gata, on a perdu leur trace après un naufrage leader. Comme ça, معرفوش زعما اللي كانوا معاهم لي زوتوريتي اي تو نو باس ديسولي لينيغم هذاك، ما عرفهمش لا خرجوا ولا ما بانوش ولا داروا دي ريشيرش ابروفوندي. فينالمون ايزو ابوندوني لي ريشيرش، مي بيرسون نو سي اكزاكتومون المصير تاعهم. بغيت نحكي هاد ليستوار باسكو في لا بتيت اونكيت اللي درناها كانوا يزقوا زعما في لو مومون، كانوا يزقوا دو جوا كي شافوا لا كوت اسبانو بالفرحه يوم ميم طون فيها الخوف شويه. هذه سا ما في رابلي ليستوار تاع بابيو اونري شاريير كي هرب من الجزيره هذيك تاع لا مونجاز دوم، هرب منها ابور دان ساك دو نوا، نوا دو كاكاو. هذيك الجزيرة هذيك لا مونجوز دوم بيرسون نو بوفي سيبادي، زعما يطلقوك ليبر ما تنجمش تهرب باسكو سيتي تالمون ايزولي وفيها دي فالاز البحر زعما دايما طالع فيها دي كورو. هو إلا طونتي لا شونس كي قاس لو ساك وداه لو كورو قاعد يزقي في ذاك المومون قاعد يقول جو سوي ليبر جو سوي ليبر، صادير هو اللي تي كونداني ا بيربيتيتي. مي فينالمون نجح زعما ربي بغاه باش يخرج من هذيك لومبريزونمون ويعيش في ليبر في سوز اون اوتر ايدونتيتي في الفنزويلا حتى اللي جات على كراس زعما هو هارب زعما. دايور لي بريزون هذوك تاع لي بانيار اون تيتي باني. هادي هي ليكزومبل كي ما في رابلي لو شارم تاع لا ليبرتي. Quand des gens ils ont tout et finalement la mort t'aime ou la fin t'aime, mais tu couches de façon libre, tu condamnes
شغل المحبوس هو عنده تولي مهم اللي في النفسية تاعه il n'est pas libre parce qu'il est toujours lié à quelque chose qui le retient نقول حنايا منوطي ولا entravé. Allez, السلام عليكم.